نابود بڻاء. او مولا اڄوڪو سائين محترم جناب سائين قربان علي سهتو سائين بابا جو اڄوڪو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. قربان علي سهتو سائين کي، سائين جي ڀائرن کي، امان جيجل کي، ڀينرن کي، ٻچڙن کي قيامت تائين آباد فرماء. سائين جي شهزادي کي نوڪري خير سان ملي يا دعا قبول فرماء. او رب قربان سائين جي پارت ٿين جا لايا سجايا فرماء. اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو کي صحت، سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. بابا صابر حسين پڻيو سائين جا ويڙها وسندا رهن، سائين جي پٽ کي اولاد پٽ جي عطا فرماء. فرهاد حسين ميمڻ سائين کي قيامت تائين آباد ڪر، سائين کي روزي ۾ ظاهري غيبي گنج ۽ نيڪ صالح سائين کي اولاد عطا فرماء.